السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز، مان آهيان خديجه فاطمه، نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. ناظرين قاضي احمد کان ساحل لاکو جي رپورٽ موجب قاضي احمد لڳ پوليس ڪمانڊو ٽريننگ سينٽر ناصري ۾ ڊيوٽي دوران سرڪاري رائفل سان فائرنگ ڪري خودڪشي ڪندڙ نوابشاهه واسي پوليس هيڊ ڪانسٽيبل محمد علي ملاح جي واقعي بعد مبينا الزام هيٺ آيل اهلڪارن کي D I G training Imran Yaqoob police commando training centre Nasri جي چئني پوليس عملدارن کي inspector Imdad Ali Mallah, sub inspector Munir Ahmed Zardari, A S I Sikandar Ali Lakho ۽ head constable Abdul Ghaffar Laghari کي معطل ڪري ڇڏيو آهي. پوليس اهلڪار محمد علي ملاح جي خودڪشي واري واقعي بعد D I G training S P Shahdadpur training Abdul Hameed Khoso کي انڪوائري آفيسر مقرر ڪيو ويو آهي. جنهن جاچ مڪمل ڪري رپورٽ اختيارن ڏانهن موڪلي. معطل ٿيل چئني پوليس عملدارن مٿان مبينا ڪرپشن جا پڻ الزام ها. هوڏانهن او ايس احمد علي سولنگي رابطي ڪرڻ تي تصديق ڪندي ٻڌايو ته چئني اهلڪارن کي ڊي I جي ٽريننگ معطل ڪيو آهي، وڌيڪ ان سلسلي ۾ جاچ ٿي رهي آهي.